السلام عليڪم ماما. وعليڪم السلام. ابا هي هڪڙي سپر بسڪيٽ ٿي ڏيان. ها بابا. هڪڙي پڙي وا وڌيڪ نه. ها اچي هي سائين وٺو. ماما هي ميري آ. ماما سپر آ ميري ڪيئن آ؟ ماما ميري آ ڪنهن جو چوڻ به ورتو ڪر. جاني سپر آ ڇو اسان ڀنگ پيتي بيٺا آهيون. مان چوان ٿو ميري آ چي سپر آ ميري آ. اي ڇو خدا خانو خراب ڪيو اٿو ڇو هروڀر اچي نرڙ ۾ لڳين ٿو. مان کي اڳي ئي توائي بيٺي آ يار هاڻي هڪ بک لڳي آ مان کي شگر جو مريض آن مان چوان ٿو ميري آ چي ڇو ميري آ ميري آ نه. اڙي ڀا ميري ناهي سپر آ منهنجا پيء ڏاڏا سپر آ سپر آ. ڇو وزل کنيو ٿي نئون آ ڇا؟ مان ته نئون نه آهيان مان توکان پڇا ڪيان ٿو زندگي ۾ پهريون چڪر کائين ٿو ڇا؟ ڀاء اهي ميري آ چوان ٿو چئي ٿو پهريون چڪر کائين ٿو. علي ري الائي مان کي چنڊرائي آ جو تون الائي کي پادر پادر ڪرين ٿو. کنيو ٿي ڇو خدا خانو خراب ڪيو ٿي مان کي لڳي ٿو تون نئون آ مالڪ کي سڏ ڪر مالڪ کي سڏ ڪر مان ڏسان مالڪ مان ادا مان جي منهن تي لکيل ناهي ته مالڪ ڇا مالڪ جي منهن تي لکيل هوندو آ ته هي دڪان جو مالڪ آ جڏهن چوان ٿو هي سپر آ سپر. نظر پوي ٿي نه ها پئي ٿي. اهي ٻه آهن. پوء هي ميري ڇو نٿي نظر اچي توکي؟ ميري آ. اي تون ڏسين ٿو هيڏي تڪ هي گهڻا آهن؟ اهي سائين ٽي. ها ٽي ته پوء توکي ڇو نٿي نظر اچي ته سپر آ. اڙي ميري آ ميري. خراب ٿيو. جاني السلام عليڪم. وعليڪم السلام. ها چڱو جو اچي ويو استاد ڇا حال آ خوش آن ٺاٺ مزي ۾. هاڻي هي سپر آ نه. ها هي. ها سپر. ها سپر. تون وري چئين ٿو ميري آ. اڙي هي ميري آ بابا سپر. ڪهڙا چيگم؟ ابا ڏي ته چيگم هن کي جان ته ڇڏائي هن مون مان هن نڀاڳي مون جان ڇڏائي هن ڀائو کي ڏي ڏس ڪهڙي طريقي سان جاني منهنجا هي سپر آ ادا سائين سپر آ منهنجا ڏاڏا سپر آ. اڙي ميري آ ميري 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 آ ادا ڀائي وڃ هتو با ٻئي دڪان تي وڃ. توکي دڪان ناهي هلائڻو. مان نه هلائيندم. توکي روزي ناهي ڪرڻي. ادا مان کي ناهي ڪرڻي. صفا چنڊرائي نڀاڳ کڻي ٿو اچي. مان کي تون ڇڏي ڏي مان کي هڻ کڏ ۾ تون وڃ مان نه هلائيندم دڪان ناهي ٻئي دڪان تون وڃي تون وٺ. هل ٺيڪ آ. جيڪڏهن هي سپر توکي ميري لڳي ٿي ته تون وڃي ٻي جي تون وٺ. هت تڪ مان هٿ ٻڌائين ٿو نه هتو هليو وڃ مان کي دڪان ناهي هلائڻو. ناهي هلائڻو ٺيڪ آ. هل. ڌوڙ پايو. هل. مان کي ڏي ادا. جي ڇا ڏيانء؟ سپر ڏي سپر مان کي به سپر. سپر ڏي. ها. آهي. ادا هي ميري آ. استاد هاڻي هن کي چئو پيا سپر آ وري توهان کي ڇا ٿي ويو آ ميري آ. جاني منهنجا سپر آ. ادا ميري آ ميري سمجهه نٿو ڇا. او منهنجا پيء توهان پڙهي ڏسو ماستر هو توهان کي نوڪري ڪيئن ملي آ ڪهڙي اسڪول ۾ توهان کي ماستر پڙهايو آ سپر آ سپر مان اڻ پڙهيو به چوان ٿو سپر آ. ادا هي ميري آ ميري سمجهين ڇو نٿو ٻولي نئون آ ڇا تون. ڪيئن ميري آ. مان کي لڳي ٿو تون دڪان نئون کوليو آ تون. دڪان مان کي تون ڌوڙ وجھ هي ڪيئن ميري آ. جاني منهنجا هي ميري آ ميري ڳالهه ختم ٿي وئي نه ڪيئن ميري ٿيندي آ. ٻولي سمجهه نٿي اچي ڇا. نور ڀٽاري جو قسم آ ڀاء هي سپر آ ميري ناهي. هي ڏس ڏس مٽي لڳل آ نه مٽي ڏس گندگي لڳل آ. ائين چئو نه ته هن کي مٽي لڳل آ بابا ٻي ڪا صاف پوري ڏي. الائي ڪاٿي رکين پيو نه مٽي ۾ لڳي آ نه هو به تون مان کي چيو ته هي پڙهي ٻڌاء مان پڙهي ٻڌايو هن کي ته هي ۾ لکيل آ سپر. ها. ته هو چئي پيو ته ميري آ ته ميري آ نه مٽي لڳل اٿس. ائين چئو نه استاد هروڀرو اسان کي هڻي. ٻي مون کي نئين ڏي نئين ڏي. هو حق تي هيو مان جو الائي ڇو مٿو ڦري ويو آ. ائين ڪي دڪاندار ائين ڪندي نه دڪانداري. هاڻي سائين هي ته ڏسو صاف آ صحيح آ. دڪاندار ائين ڪندي نه. بس سائين بس سائين ٽينشن ۾ الائي ڇا ٿي ويو آ خبر ئي نٿي. ڪٽي پئسا. ها سائين بس پورا آهن. پورا آهن؟ ها ها. 50 روپيه ٿي وئي آ ڇا؟ هن نه وتي نه اهي تو ڪٽيندم نه. ذليل ڇو ٿيو آهين بابا پئسا پڪايا ڏي دماغ خراب ٿيو ٿي ها. ها سائين هي وٺ سائين بابا بس غلطي جي معافي. دڪان هلائيندو توهان جي ڄٽ.